بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، میں ہوں محمد نعمان قیوم، تسی دیکھ دے پئے ہو گندھارا ہنکو ٹی وی۔ سب سے پہلے آج دی خبراں دا خلاصہ۔ شہید ایس وی طاہر داور نو پشور وچ سپرد خاک کر دیتا گیا۔ نواز شریف نے قطری شہزادے دے خطا سی لا تعلقی دا اظہار کر دیتا۔ وزیر مملکت برائے داخلہ شہریار افریدی نے کیا وے کہ طاہر داور دے قاتل ایتھے ہون یا افغانستان وچ انہاں نو انجام تک پہنچا سیاں۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا محمود خان نے کیا وے کہ عوام نو صحت دی بنیادی سہولیات دی فراہمی حکومت دی اولین ترجیح ہے۔ ہنکو زبان دے نامورد شاعر ادیب تے محقق محمد ضیاء الدین دی ہنکو خدمات دے حوالے نال شام پذیرائی کل بروز ہفتہ 17 نومبر نو ہو سی۔ ہن خبراں دی تفصیل۔ خیبر پختونخوا پولیس دے سپرنٹنڈنٹ طاہر خان داور نو مکمل سرکاری اعزاز دے نال پشور دے علاقے حیات آباد دے قبرستان وچ سپرد خاک کر دیتا گیا۔ طاہر خان داور دی نماز جنازہ پولیس لائن پشور وچ ادا کیتی گئی۔ نماز جنازہ سی پہلے پولیس دے دستے نے شہید افسر دی میت نو گارڈ آف آنر پیش کیتا۔ مسلم لیگ نون دے تاحیات قائد نواز شریف نے احتساب عدالت وچ قطری شہزادے دے خطوط سی لا تعلقی دا اظہار کر دیتا ہے۔ اسلام آباد دی احتساب عدالت دے جج ارشد ملک نے نواز شریف دے خلاف العزیزیہ ریفرنس دی سماعت کیتی۔ نواز شریف نے مجموعی طور تے 151 سوالات دے جوابات دینے ہون۔ انہاں چوں 45 سوالاں دے تحریری جواب دیتے جائیں، جدکہ مزید 44 سوالاں دے جواب جمع کرا دیتے ہون۔ وزیر مملکت برائے داخلہ شہریار افریدی نے کیا وے کہ ایس پی طاہر خان داور دی میت دی حوالگی دے حوالے نال افغان حکومت دی طرف سی اپنایا جانے والا رویہ تکلیف دے آیا۔ پچھوڑ اس خیبر پختونخوا پولیس دے ایس پی طاہر داور دے پیرا تے دیگر حکام دے نال مشترکہ پریس کانفرنس کردے ہوئے شہریار افریدی نے کیا کہ او میت لینے واسطے وزیر اعظم عمران خان دی خصوصی ہدایت تے تورخم سرحد گئے، بڑے تورخم بارڈر تے دیکھا گیا رویہ تکلیف دے آیا۔ روزانہ کے بیس پہ افغانی بھائی اور بہنیں آتی ہیں اور جاتے ہیں، ان سکولوں میں افغانستان سے بچے آتے ہیں اور واپس جاتے ہیں، لیکن آج 2.5 گھنٹے ہمیں کھڑا کرنے کے بعد یہ کہنا کہ ہم حکومت پاکستان کو پاکستان کے سپوت شہید کی لاش نہیں دیں گے، یہ بہت بڑا سوالیہ نشان ہے۔ نمبر دو، جلال آباد میں پاکستان کونسل جنرل کو یہ لاش نہ دینا شہید کی، یہ بھی بہت بڑا سوالیہ نشان ہے۔ اور افغانستان حکومت، جن کو ہم عزت اور قدر کی نگاہ سے دیکھتے ہیں اور ان کی ہر لیول پر مورل سپورٹ، اور پاکستان کے جو کورس بارڈر ہے اس پر جو ایگزمپلری مثالیں آج بھی موجود ہیں، وہ ہمارے بھائی ہیں، ہماری عزت ہیں، ہم آل آؤٹ ان کو سپورٹ کرتے رہے اور کرتے رہیں گے۔ لیکن آج افغانستان کی حکومت کو سوچنا ہوگا کہ یہ رویہ کیوں اپنایا گیا۔ جہاں تک ریاست پاکستان کی بات ہے تو آنریبل پرائم منسٹر کے ڈائریکٹیوز پہ میں آیا تورخم بارڈر، اور وہاں پہ میرے ساتھ انفارمیشن منسٹر، تمام کی سٹیک ہولڈرز میرے ساتھ تھے۔ آبجیکٹو یہ تھا کہ یہ ریاست پاکستان کی ذمہ داری ہے، اور پاکستان کا ہر جوان، ہر فوجی، ہر سپاہی، لا انفورسنگ ایجنسیز، چاہے وہ جس علاقے، جس فیڈریٹنگ یونٹ سے اس کا تعلق ہو، اس کو اون کون کرے گی؟ ریاست پاکستان۔ اور اسی لیے ہم آئے پرائم منسٹر صاحب کے ڈائریکٹیوز پہ۔ پرائم منسٹر صاحب نے آلریڈی چیف منسٹر خیبر پختونخوا، آئی جی کے پی کے، آئی جی اسلام آباد سے اس پر امیڈیٹ انکوائری کنڈکٹ کروائی اور رپورٹ مانگی ہے۔ کل انشاءاللہ 3 بجے سوالے سے پرائم منسٹر ہاؤس میں اس پہ میٹنگ ہوگی۔ ہم منطقی انجام تک اس کو لے کے جائیں گے، آل آؤٹ جائیں گے، کیونکہ یہ اجازت کسی کو نہیں دی جا سکتی کہ کوئی بھی پاکستان کے لا انفورسنگ ایجنسیز کے جوان ان دی لائن آف ڈیوٹی ہو یا عام پاکستانی ہو، اس کے جان و مال کی ذمہ داری ریاست کی، اور ریاست پرو ایکٹیو اپروچ کے ذریعے یہ تماشا اور یہ جو مذاق جو لوگ بنانا چاہ رہے ہیں، ان کو یہ میسج ہوگا کہ ریاست اس پر کوئی کمپرومائز نہیں کرے گی۔
سرفراز احمد دی قیادت پاکستان کرکٹ ٹیم مسلسل دوسری ٹیسٹ سیریز جیت رہے ورسے آج نیوزیلینڈ دے خلاف میدان اچ آسی۔ چھ ہفتے پہلے پاکستان نے آسٹریلیا نو ٹیسٹ سیریز اچ 1-0 سی ہرا دیتا آیا۔ وزیراعلی خیبر پختونخوا محمود خان نے یقین دیوایا کہ صحت دی بنیادی تے تمام تر سہولیات دی فراہمی حکومت دی اولین ترجیح ہے، تے اس مقصد واسطے وسائل فراہم کرنا تے صحت دے اداریاں نو عوامی خواہشات دے مطابق بے ترتیبی سہولیات دی فراہمی وچ کوئی رکاوٹ حائل نہ ہونے دیسیاں۔ گندارا ہنکو بورڈ دی ہنکو ادبی اکٹ دے تحت کل بروز ہفتہ 17 نومبر نو گلبہار اچ ہنکو زبان دے نامور شاعر ادیب تے محقق محمد ضیاء الدین دی ہنکو خدمات دے اعتراف اچ ایک شام پذیرائی دا اہتمام کیتا گیا ہے۔ تقریب وچ شاعر ادیب تے مختلف شعبہ ہائی زندگی نال تعلق رکھنے والے افراد محمد ضیاء الدین دی ہنکو زبان دی ترویج و ترقی دے حوالے نال خدمات تے اظہار خیال کر سن۔ اس دے نال ہی اج دی خبراں ختم ہوئیاں، نویں خبراں نال کل ملسیاں۔ اللہ حافظ۔